إن الحمد لله رب العالمين الرحمن الرحيم صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وعجل فرج آل محمد ایک بڑی اہم عبادت مل کے سلوات پڑھو خوش ندیے منتظر زمانہ دی خاطر درود بھیجو اکھ بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جو حیدر اقرار دے مل کے نام امیر دی گونج ہوے حیدر مہربانی یہاں شریف آؤ سب تو پہلے تو میری دعا ہے کہ مولا کائنات تم کو دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رکھے ساری اس نازک دور دیا مجلساں خلاق عالم حقیقی بادشاہی عبادت شمار کرے شوالے شمار نہ کرے اس نازک دور ہر شریف دی عزت محفوظ رہے مریم حسین حسین کریں دے اٹھی بھی علی علی کریں دے دامن پنجاں تے باہراں دے ہوئے ہر سنگ رہے گاراں دے ہوئے خدا تعالیٰ بانی مجلس جناب وسیم عباس صاحب دی پوری وچ ہی مولا منظور تے مقبول فرماوے انہاں لوکاں دے رزق وچ مولا کائنات برکت پاوے انہاں دے خرچ خراجات نظر نیاز دربار بطول وچ مولا منظور تے مقبول فرماوے انہاں دے جتنے بھی مرحومین ان مولا انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے مولا انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے مولا انہاں دی قبراں منور فرماوے تساں جتنے آئے بیٹھے اس دربار عالی وچ مولا توڑے ٹرایا منظور تے مقبول فرماوے ہن درود بھیجو آل محمد دی ذات اللہم صلی اللہ پھر سر بیٹھو مل کے صلوات پڑھو ہے اجازت میں پڑھائی شروع کروں حکم ہے مولا تسو لوگوں آباد و شاد رکھے کوئی پرانی پڑھائی نہیں بانی دی حیثیت اللہ اس لیے یاتی کرے وسیم عباس میرا بیٹا ہے میرا عزیز ہے مولا اس دے بابے دے درجات بلند فرمائے اس دی بچی مرحوم ہے مولا اس دے درجات مولا اس نو پور بخت اقبال مولا کرم مولا دے مشتاق شاہ سے بیمار ہیں ایتھوں دے مولا نے شفاعت معاملہ عاجل عطا فرمائے ماسٹر کرم شبیر بیمار ہیں مولا نے شفاعت معاملہ عاجل عطا فرمائے جڑے رو میں آئے ہو یا اپنے وطن تے بہ کے بے وطن نو رو میں جھولیاں پھیلا وہ ہاتھ چھوڑ دو چٹی داری والے ہاتھ رکھو سائن نو نہیں ہو سکتی حیا نہیں رکھو بے حیا آنکھوں کیا پتہ جو میں لی دی دی کی میں لوٹی نہیں رہی ہے ہائے کر چھوڑے آئے رو میں نے آخری موقع آنے
تسا نیڑے وجنا ہے زینب شام ملنا ہے تیری زندگی تو ہوئے ہر ذاکر تو چھوٹا ذاکر دعا کرنا میلا ستم اسی وسطے گھر چو گھر کے دروازے من کھلے سو سلا سدا وستے رہ سو چند منٹوں غریباں کا ذکر سن لو جنہوں کے جنگلے لگے تھے چابیاں نہ لگیاں بیٹا ہے کہیں تیری حجاتی ہو تو دسویں نہ روکیو بندہ ماتم نہ کرے جی رو کر کسی بچے کی حجاتی ہوگی جی چولی میں چائی بیٹھے میں تیرا نوکر ہوں مولا حیاتی دے ہو عزیز ہے میرا پکو بھائی ہے میرے عزیز وسیم دا مینوں آکھیا سو جی چھوٹی سائن دا کی بلا سنا ہے راجا لب کوئی نہ کوئی لہاون والا رہ گیا بلنگے دے چاپیاں لب بھی کوئی نہ لہاون والا بھی کوئی نہ دو چیزاں سجاد نو بیمار کیتا ہے میرے جام دے بیٹھے ہو دو چیزاں بیمار کی دشا جی ایک بازار تے دربار بازار سجاد تاں رات ہونا ہے جدا رباب دا موٹا زخمی ہویا ہے نا ادی سجاد میں امن کرنا یم میں پتھر جلن نہ آئے شاباس دربار تاں رات ہونا جدا ماں موٹا لا کے گزے او اکبر دا قاتل انعام تو رٹھا ویندا ہے آخر مولا انہوں نے اس سے روندا وے زندگی ہوئے دوئی چیز ایک جملہ فقط دعائیے اللہ چار سال دی بہن دے سوالاں میرے درد چھائے کیتی ہے پورے غریباں دے غم میں چھائے کیتی تھی نا بیٹا تیری زندگی دا راز ہوئے ہاتھ چھوڑ دے بڑے تیری حیاتی ہوئے کربلا تو لے کے شام تک بجوانا اسی آزادی چپ رہی زندگی ہوئی ہے کرن اللہ نج بلندی کہیں کہلے محمل چھٹی ویا آلیا دے گل لکھیا لکھیا ماہی پا ویا آخیا کیوں پھٹی اما کہ میرے برا اکبر نو دفن کیتا یا کوئی نہ کیا بات ہے یار تھوڑی دور دور دے بندے بیٹھے ہو تیرا نوکر اموں تے ماتم کرن اللہ زندگی دا راز ہوئی نوکر ملنگ بابا زندان او ملیا جدی چھت کائی گئی کائنات قربان چکراں خاموش راندی گئی ایک دن استقلال دی خالق سے کی آزادی صبر دی پروردگار مستور ملکہ طہارت مریم کربلا صد ماریا سکینہ روکے دیدی پوٹھی اماں علی دی دی آواز ہی ایک میں نے تیرے پیو دی بات مکا چھوڑیا ہے تو سکینہ تیری چپ ہوگا چھوڑیا ہے یا کیوں نے رونا لے ہوں نوکر ہو نوکر ہو اور کہیں لال بول یا نہ بول تیری مرضی یہ جڑا بھرا ہے نا سجاد آپ اٹھی اتنا ضرور بولی کر شام چلا تو بغیر یا سجاد تو بغیر اور کوئی ساڈا ہے اور جڑے جان دے بیٹھے تھوڑی حیاتی ہوئے اللہ جانا اردی دی گردا ویل ہو گیا ساڑھے چار سال دی معصوم سیدادی ہرا دی جھولیے چا پ گیا نکے نکے ہاتھ ماریا سجاد دی داڑھی تے آخیا سجاد وے میرا لکھی نا میرا آوے سجاد اے شان دے قیدی وطن تے ولدے نہیں کوئی نہ تھکا لکھا میں تھوڑی زندگی کا راز ہوئے جنہیں جھولی پتر پہ جھولیاں پھیلا پو گیا ہے جی نوکر خادم زندگی ہوگی آخیا ہے سجاد شام جو ہوا نہیں گھل دی سجاد آخیا سکینہ گھل دی ہے پر سانو نہیں آخر سجاد میں رہی صبح کے ٹائم پکھی دے لگ ہوئے نمائشی دے ہوئے
سجادہ کیا سکینہ دمی نال ویندے نی روزی دی تلاش تے شام نو ویندے نی گھر نو پھر آدھی داڑی چمکیا کیا کیوں سجاد کدی ساڈے گھر آسے سلام واسطے آمیر بول رہے ہیں جوانوں نو پھر راندا وے کسے تے اپنا نو کوئی نہیں روندا پیشانی دے بل سوتی ہے نہ کرے میرا بھائی ریاض رحمت والا میں نہ کس بابا جی پاسے دے بل سائیں لائی سکتی ہوں کہ وہ سکینہ دے کن ڈکھ دے ہیں بڑی زندگی ہو مولا تون بڑے رنگ لاوے جی نو کرا دو منٹ دے بعد اکھاں بند بابا بابا کر کٹھی ہے وہ کہہ دی کیوں ہوئے بابا ہے پتہ ہے رونی نہ کر استعفا دیتا میری چار سال دی معصوم سیدادی ہے نا یہ کوکا سارے جگر تو پار سارے نوکری تو استعفا ہے بغیر استعفا نہ دیو میں اس ڈالے کا انتظام کرے نا سجاد کے باقی نو سدیا سجاد جی چار سال کی معصوم سیادادی بابا بابا کر کے روی ہے تیری کہ لگتی ہے سید دو تو میں غریب دے بھائی نے آئے کر چھوڑیا ہے آئے تو کچھ نہیں لگتا تیری حیاتی ہوئے وہ تو میرے پیروں دیا تلیاں چکنڈے کے ڈین دی ہے وہ تو میرے زنجیر پانی چھڑکا کر دی ہے جگہ تجویز کی چمن دی پاک کر لی ہے زندگی پیور نو رج کے رہو سی میری نسل مقام نہیں ہے میرے باقی دی عمر 5 سال ٹکڑے ٹکڑے چکر میں اوف نہ کرے سا یہ میری غیرت کا سوال ہے یہ میری عزت کا سوال ہے شریفہ نو پتر نو دھیاں دے درد ڈھیر ہوندے یہ میں غیرت تانا مار کے آتا جو سجاد اللہ دا دین بچانا کوئی سوکھی گا اس تانا مار ہے جوانو سجاد دا جی گرکھی دیو بہرہ میں لگ گیا اگر باقی من سوارا دا باقر سہارا دیتا ہے تر پہ زندہ گپت جو دوپہر کا ٹائم گرمی کا موسم مٹی سے ستی ہوئی میلا چولا ملوٹے ہاتھ تیری ہی آتی زلف میں دھیا کلوان چکر سامنے علی دی بڑی دھی بیٹھی ہے ایک اسکر دی ماں اسکر دے دو چولے چائی بیٹھی ہے رو رو کے آدھی بیٹھیاں میں آ ماں دی جھولی برباد چکیتی ہے سجاد پہلے بہن دے لتانیوں آیا ہے بخت شرادیوں آیا ہے بہن دے رہن ویدہ دے میں کاری قرآن دے ویدہ ویدہ بہن دے رہے گل جناب زینب آل یا نال کریں دائے رو رو کے دے پھپی علی دی نوکر آتے رہے نوکر یہ ہے سجاد رو کے دے پھپی انو جگہ سمن دے موسم لگتی ہو علی دی دیدی آواز ہے جدو اپنی شام چاہیے نا اج پہلا دن میں اللہ اللہ کر کے سمائیے ہن تے کیوں نو رو دی رہیے سجادہ دے رکیے دا ایم نرمی کر کہ وہ دے قاتل دا شہر ہے وہ رکھنی کہے دارا اس دے حکم منظور ہو من اجوانا بڑھے ہو بچے ہاں سیدہ ہوں تھی ہو شینوں سنی ہو
ਭੇਦ ਨਾ ਹੋਇਆ ਜਿਵੇਂ ਪੱਖੀ ਨੂੰ ਗੱਜ ਦਿੱਤਾ ਨਾ ਤੇ ਫੜਕਦਾ ਹੈ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਮਾਸੂਮ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀ ਤੇਰੀ ਵੀਰਣ ਵੀਰਣ ਕਰਕੇ ਰੁਕੀ ਗਲੀਏ ਨਿੱਕੇ ਨਿੱਕੀਆਂ ਜੋੜ ਕੇ ਆਦੀ ਸਜਾ ਛੜ ਕੇ ਉੱਡੀ ਗਲੀਏ ਆਦਿ ਅਜੇ ਤੇਰੀ ਮਨਸ਼ਾ ਹੈ ਜਨ ਤਲੇ ਜੁੜਣੀ ਭੈਣ ਮਾਜ ਰਹੀ ਮਾਨੀਆਂ ਮਾਨੋ ਹੋ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਤੇਰਾ ਨੌਕਰਾਂ ਫੈਲਾ ਪਾਇਆ ਝੋਲੀਆਂ ਜਿੰਨਾ ਝੋਲੀਆਂ ਚ ਪੁੱਤਰ ਨੂੰ
جڑے بیمار ہو اللہ جانتا ہے بزرگا دے آئین بھرا دے گل اچ بلانگیں چھائے گئی جویں کاری دے گل قرآن دی ہمیشہ میں تیرے نوکر ہاں سجاد توڑدا دے برائی کہہ دیا بھیڑ کہہ دیا چابی دے مہندر بھین بہاوا اے بے غیرت دے سات سات دروازے کھلے ہوئے نہیں او جوانو پہلی کوٹھی دوئی کوٹھی تری کوٹھی چپ کر کے لگی آئیے جدہ چوتھی کوٹھی آئیے بھراد گل گھٹن نہ کہیے سبرکار اجا دو کوٹھیاں ہو راندیاں نیے کی میں برداشت تیرے سے بلان چھے بھی کوٹھی آئیے براد زنجیرانو کابو ہو گئیے جدہ ستوی کوٹھی آئیے دیئے میں نو تیری داری نظر نہیں پڑی آدھی میں نو تو نظر نیوں پی آندا سجادہ دائیا جائی لہیا آدھی اکلی کی میں نا بینو لائے کے مٹی دے باندھا باندھا بائے گئے اپنے گالی چھپائیں دیا باما چھوڑا ماں ستی ماں چھوڑائیں دے سکینہ کھپی چھپائیں دیے بات کھپی کھپائیں دے بات سکی چھپائیں دیے بھائیں دیا دوئے بھائی گالی چھوڑو دا کی دیا سکینہ دیواراں دے نال ٹکرا مارنیا شروع کی دیا آدھی آج پتہ لگی آئے میں موئے پیو دی دیا آج میرا بابا جی حوصلہ میرا بابا جی دویا
سید وسپ میرے عزیز وسیم عباس نے پوری بچھائی منظور سے مقبول کر انہاں دے رزقی فکر انہاں گندگنی رات چپنی ترقی عطا فرما انہاں دے خرچ خرج آف نظر نیاز دربار زہرا تے منظور تے مقبول فرما انہاں دے جتنے بھی مرحومین ہیں میرے مولا انہاں نوں کروٹ دے وچ جنت نصیب فرما انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما انہاں دی قبراں منور فرما میرے اللہ جتنے میرے اللہ جتنے مومن یا مومن بیمار ہیں اس کی آزادی نصیب پتا رکھے مت میں زندان مر نہ بن جا میرے مولا چلو جی مشتاق شاہ واسطے دعا منگو میرے عزیز دمکوں میں ایک رباب دمیں سنا اللہ جان دے اسے لے اسغر دی سمبر والی فال جات ہاتھ مرے دی آئی رو رو گیا دی آئی فجر دا تارا آئے چرسی اسنا محمد محمد محمد